ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን عزوز سلامتنا تقبلوا أبستفلالي كورنعات عالم كوينكم نمدبات راديو إيرنا اتكتاتلو زخبركم سمعتنا نايلوم سوني 11 مجابيت قلتشن 19 فنوى راديو إيرنا كموترو بزينا يجمر فلما أرستاتو واننت من قد أير إثيوبيا زخونت بوينغ شو 230 شو ودقاب محمشاشا 250 شو سبات مويتوم ببوليتيكاون هزباون عبن زناو زلو بريزيدنت سودان عمر حسن البشر نحيالو أزز سراويت تهاجر معرقوسيهو سراويت منقس الصومال حدل علواي أزاز الشباب كم زقتلا أفليتو راديو إيرنا نازا دمتي إرتراويان راديو إيرنا نازا دمتي إرتراويان علتو زينا واننت من قد أير إثيوبيا زخونت بوينغ شو 230 شو ودقاب محمشاشا 250 شو سبات مويتوم نايتا كبدو أفريقيا تبقيسا سنبت 10 مجابيت نكو أو أديس آبا حتصير عرفتي أكايدا ناب نيروبي تمرح زنبرت نفاريت قدماي بايلوت كابتن إياريد جيتاتشو دحرم بقاسوم تكنيكا وتساقماتا قاتيمو ناو أديس آبا إيربورت كملس حتيتو من بارو إيقلات أكادي سرح سيفل أفيشن إثيوبيا أتوتول دقبر مريم نغازيت إنياتا تابزهو مقلتي تنك حدقا نايتا نفاريت ملو مرمرات غيرولو أبستس أففول أوان نهزبي كنقر مخانو حبيرو انتخونه أبز أوانزي اتحدقا كونيلكاس تهندسة نمخانون زي مخانون مقلات أشقار مخانو حبيرو أقدم أبيلو قدم 4 وارح تمساسالي سرحات سخونت بوينغ شو 230 شو أب إندونيسيا ودقا محمشاشا زفلتيو إيرترا تركبن حيالو هاجرات بزموت نايزوم 249 توقعستن شومونتا أولات تنفاريتن زسعب زحزن فتسامي نيحزن ملأختن أم حلالي فنالوها بيت صحفت قدواي مينستر تهاجر بوغانو بسم هزبن هاجرن إثيوبيا نقولهم أولات سدرا بيتهم قدايات نايتسنعتي هابكم ملأختي أم حلاليفو أبزا كاب كتما أديس آبا تبقيسا 4 كيلومتر رحقو أبزركب كابيتات بشوفتو استحام شاشات نفاريز زنبرو توقعستنا إثيوبيا كينيا جيبوتي صوماليا زركبوم زيقاتات 35 هاجرات من باروم مع كنازينا إثيوبيا إيقلتا ببوليتيكاون هزباون نعبي زناو زلو بريزيدنت سودان عمر حسن البشر نحيالو أزس سراوي تهاجر معرقوسيخو وهاب قال سراوي السودان أحمد خليفة الشامي بعرب شمون تمجابيت أبزهابو غازيت أو مجلتي اتوسخ معرق أبشحن 993 بزوات حقته موركيسوس تقايد مخانو قاليتو انتخونا نايتوم كابسلت أو نمستفانو أزس سراويت زخونا مجلتي أيهابولون كاور حتى حساس جمره هزباونا عب السودان هزبي نسراوي التهاجر مس منقست زيكونا مس هزبكو جنت أو عيد كقرب كواتت أنحى مينيستر مكلخال عواد ابن أوفن على أستاف كمال عبد المعروفن زركبوم لعلوت أزز السراويت أبقوني بريزيدنت البشر دو كم زبلو قالت أميوم إذا حدش معدال معرق سراويت نتنهي وتطوان أواج ككايد زتمزع حيل عمام زتقالل نمخانو زتوهب مبرهيلن اتحايل عمام فلوي بيت فردي أقيمو أبسلما وسلفن زتساتفو والكسبات فرد كب تنحيو اتفولي بيت فردي أبتصبح أو قراوي مع شمون تمقابيت نتشعتلك أنستيو أبسلما وسلفي تساتفكن بزبل كسي نيحاد ورحي مأسرتن عسرانا كرماج مقرفتن مبيانو أبحيالو أهقراوين تتأبقت مسالات دك أنستيو قطع فتيريو سراويت منقس الصومال حدل علواي أزاز الشباب كم زقتلا أفليتو أبتي بحموشو مجابيت أب كتما بلدوين استقايدة سرحيت اتي أبال الشباب إدون زي مهاب ننويح كم ستخوسة كوماندر فرح علي وسوغة نغازيت إنياتات قاليتو اتحادي كابل علوت أزست الشباب مخانوست نقرلو صومالاوي أبتهاجر نستقايدة حيالو متقعت بمباتات كان هنداس من بارو إيقلات سراويت منقس الصومال نتي أبال الشباب دحر مقتالو أم منبر بيتو دحر زكايدو تفتش ناي مكينان 7 زتقالله حيالو نتوكتن زتتصاوده بومباتاتن كم زرخبه تحبيرو بعقب سلام زدقف سراويت منقس الصومال مسأل شباب أبزقبروم قدم نحيالو بوتاتات تهاجري قوتات أركوانتلو طروف كجلة الشباب شبراو متقعتات كم مقبار أي عرفن زخبركم سمعتنا زينا أبستفتي مولو هذه إذاعة إرنا. هنا إذاعة إرنا الدولية.
ዳግማይ ሰላምታና ተቀበሉ ዝኸበርኩም ሰማዕትና ቀጽልና በታደሰ ኪዳነ ካብ በርሚንግሃም ዝተላከ ጽሑፍ ከናቅርበልኩም ኢና ሰናይ ምክታል هذه إذاعة إرنا زودي عدو بغادحن صاوعيت ناب حلوتي إسياس أفوركي أبوي باشاي زرأي ولنكيل أبسا غنيتي بنقدن شاقتن زنابرو دكساز عدوم سالساي ولدوم زرأيو ناي إدماء بعال تساقايوم قرب عمتات دحر محرار ملا إرترايو ناي ناتسنت هويتا أتأبيعو زهاسسي مسلنن بزحات تسفانا غنا أي تتسنقغن أبوي باشاي غن أنفت قعزو منقستي إرترا غنا كاب مجمرتو أي تبرهمن اتفوليس قبروغن غنا بنكوو اتتساقام بلك عبي كمزلو بنتصور مفلات أميو حدا غزي أبياسا كتما سغنيتي زور النابولو زفلت أوام سبات دويلوم كعلولو يتسنحوام أبوي باشاي قربيلوم سلامتا لقيسوملوم اتوم دويلوم زعلولو زنبورو سبات سلامتا أم دحر مملاس حدا كاب أم ناب حدا كابتوم سدويلوم زنبورو سبات بإيدونا ملكته أبوي باشاي إذكو نايسياسا فورك وارديايو إيبلوم أبوي باشاي نابتنا إسياس وارديايو استبهلا قويلوم دحر متأمات أنتا زودي نسخا كابتوم نايسياسا فوركي زحلو يخا كبلو حتتو اتقوبز أي تماتئن وابوي باشاي بلوم بحق نسخا أبتقى إسياس تقرب أتسألو بوي باشاي غرب حدا كابتوم واردياتاتو كوي كبل ملست قوبز أبوي باشاي عينون ناتأمتو بل زودي لبقبر عدو بوخا دمنا بعلو عدو بخدحن اتوم أبرخا قديف كايوم زمتاكا كما خامن السيات يوم نيروم مودأتا زربا أبوي باشاي زرأي ولنكيل لومي أبوي باشاي بهوتي اللون انت بحمام انت بإرقان أسر كلهم عبيتي أبوتاتنا سعبهم يوم شعون زربا أبوي باشاي نبوزحاتا سيحقوهم كخون كمزقل زتحاتات تايكونن اتوم تزاريبهم نبوي باشاي زرزاربون بزربا أبوي باشاي سيحقوم كونو خمزخلو انتبايو أنا ون تبهلك هبزبولو سباتي زربو أب إزني زبتحا إنو خالومي دم نبعنا دم قوسعنا سقاينا بزيحو نوشتي ننبعلونا ملقتي أبوي باشاي نإسياس كمزن الكا تزاربو زبلاي نبرن ويون نساقلونا محرت قبرلنا بللنا زبل ملقتي عبتحلنا أي بلون كم بعال إسياس زبلو هيوت سب زي سووت مرحتي لمنان محتسنتان كم زي رد أب عدمي بزحر يومن تمهيرو من يوم نتقو بزون كم توم انت هزبو من هاقرو من بجاز حلفو مزان لقامخان كبرت يوم زولو سوات هم الرقبي بزوهان كاريبوم ملقتي ناب إسياس فورك النابولو إسياس يأي انتا يقبر كم زلو تفئووس كنقرو زفتنو سمعي أرقلي أمس قوام كتكبر حقاو أسرارحا كتأتاتو زتصبيوو نتوم أبقودا قدي تساقيوم زموتو كاب مقابراو تيئو نافرد كأروم زحاتو ولو قال فلاتاتنا زبلون أبسدتا وحسبوتا تقويتهم هزباو نعبي كان اللعائلنا زبلو إسياسكن بحق اليوم كتكبر نزموتو أتنسيئو نزل مسوحويو نافرد كأرب بحق خانت بعلو بمدب زبرسو حقن حقاوي أسرارحان داقماي كتايسو مديد تسكيمو نهزب إرترا يقريتا كحتى تتسبيوون أي سانون نزحتو تاتزي أبوي باشاي زرأي كدام ملسي وملوكان تخونو أنا ون حق اليو تاوعتنا كقبل إن نتسبيو أنا ون حق اليو تاوعتنا كقبل إن نتسبيو إسياس منيو زبل حتو العلا قرب كزارب كفتني راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالف في إرتوارن غازيت إنياتا زدالو نتا راديو إسياس منيو
ኢሳያስ ገበናቱ ብልክዕ ዝፈልጥ ሰብዩ ወይ እውን ኣብ ቁልዕነቱ ዝነኸሶ ቂም ተሰኪሙ ዝነብር እኩይ ሰብ ክኸውን ኣለዎ። ኣብ ኤርትራ ብዘይካ ደቁን በዓልቲ ቤቱን ፈታውን ሓላይን ከም ዘይብሉ እኳ ድኣ ህዝቢ ኤርትራ ከም ቀንድን ቀዳማይን ጸላኢ ከም ዝቖጽሮ ኣጸቢቑ ይፈልጥ እዩ። ሓንቲ ዘላቶ ምርጫ ብህይወት ክሳብ ዘሎ ንዝጠርጠሮ እናቐተለ ክነብር ኣሸበሸብ ኣምላኽ እንተጸውዖ ኸዓ ስልጣኑ ናብ ደቁን ደቁን ከመሓላልፎዩ ዝደሊ ኣሰር ናይቶም ኣብ ሰሜን ኮርያ፣ ስዑድ ዓረብ፣ ሶርያ ወዘተ ዝነበሩ ኣቦሓጎታቱ ክኽተል እዩ ድሌቱ። ኣብዚ መዳይዚ ካብ ብዙሕ ዝፈጸምዎ ገብናት ፈሪሖም ብዘይካ ትእዛዛቱን ኣሰር እግሩን ምስዓብ ካልእ ምርጫ ዘይብሎም ሰባት እውን ኣጥሪሎ። ንሳቶም እውን ከምናቱ ካብ ዝፈጸምዎ ገብናት ንምህዳም ንሶም ንዕኡ ክሓይሽ ንደቁ ምእዙዛት ኮይኖም ከም ዝነብሩ ካብ ምግባር ሓሊፎም ካልእ ምርጫ የብሎምን። ኢሳያስን ደቁን ኣብ ስልጣን እንተልዮም ንሳቶም እውን ኣብ ስልጣን ኣለዉ። ንዕኡ ሸታሕ እንተይላቶ ግን ንሳቶም እውን የለውን። ብሓፂሩ ኣብ ዝሓለፈ ናይ ረብዒ ዘመን ናይ ንግስነቱ ዘመን ምእንትኡ ዘይኮኑስ ምእንቲ ገዛእ ርእሶም ክብሉ ንዕኡ ዝሕልው ሰባት ፈጢሩ እዩ። ኢሳያስን ሓለውቱን እምበኣር ከም ሓደ ጉጅለ ኣብ ስልጣን እንተልዮም ዝነብሩ ሸታሕ እንተይላቶም ግና ናይ ምንባር ዕድሎም ሸዓያ ተብቅዕ። ቅድሚ ሕጂ ብዓለቕቲ ዝመሰልክዎ ኸዓ ብኸምኡ እየ። ዓለቕቲ ሓንሳብ ኣብ ዓንቀር ናይ ከብትን ተተሸጒጡ ንጭዋዳታት ናይታ እንስሳ ቀጣቢሉ ብምሓዝ ኣብኣ ኮይኑ ካብ ስጋኣን ደማን ንዘሎ መኣዛ እናተመገበ ይዓብን ይጥዕሞን። ሓንሳብ ሸታሒላቶ ንግዳም እንተወፂኡ ይመውት። ንውሽጢ እንተተዋሒጡ እውን ብናይ ከስዓ ኣሲድ ተቓጺሉ ይመውት። እቲ ሓንቲ ዘላቶ ናይ ምንባር ዕድል ቀጣቢሉ ሒዙ ኣብኣ ክነብር ጥራያ። ዓለቕቲ ግን ናብታ እንስሳ ንዝፈጥሮ ስቓይን ሳዕቤናቱን ፈሊጡን ተረዲኡን ዘይኮነ ብባህርያዊ ጥበብዩ ከምኡ ዝገብር። ኢሳያስን ጉጅልኡን ግን ኣቐዲሞም ንዝፈጸምዎ ገበናትን ሳዕቤናቱን ብደቂቕ ዝፈልጡን ዝግምግሙን ሰባት እዮም። ኢሳያስ እንታይ ዝፈልጥ? ኩሉ እቲ ድሕሪ ናጽነት ምዝተፈላለየ ሃገራት ዝወልዖ ኪናት ናቱ እምበር እቲ ዝነበረ ስማዊ ባይቶ ከም ዘይባረኸሉ ይፈልጥ እዩ። በዚ ኸዓ ተሓታቲ ናይ ኩሎም ኣብቲ ኹናት ዝጠፍኡ መንእስያት ምዃኑ ኣይስሕቶን እዩ። هذه إذاعة إرنا ዕዩን ዓያዪ ጉልበትን ካብ ከተማ ውፂኡ ናብ በረኻ ሰዲዱ እተን ዝነበራ ዝርካበን ትካላትን ፋብሪካታትን ዓያዪ ጉልበትን ጥረ ነገራትን ስኢነን ደው ምስ በላ ሓፃውነን እመሪቱ ራታመ ከም ዝኾነ ይፈልጥ እዩ። ዝሓርስ ጎበዝ ሲኢኑ ግራውትና ከም ዝቓደረን ብሰንኩ ዝፈሪ ምህርቲ ከም ዘየለን ይፈልጥ እዩ። ብዓብኡ ኸዓ ዝብላዕ ጥራይ ዘይኮነ ስሚንቶን ተንዲኖን ከይተረፈ ካብ ዓዲግራትን ራማን መጺኡ ኣብ ኣስመራዶ ይሽየጥ የለን። ነዚ እውን ዘይርድኦ ኣይኮነን። ናይ ጊንዳዕ ጀራዲን በሪሱ ቃጽዖታቱ ንመስርሒ ገዛ ተዓዲሉ ዘመናዊ ሕርሻ ዓሊ ግድር ብቃጽዖታት ተመቓቒሉ ንተጋደልቲ መጣየሲ ተዋሂቡ ጀራዲን ዓላን ዒላ በርዒድን ወይኒ ደቂ ኣምሓረን ፍርያት ሰሜናዊ ባሕርን ሰኣን ዓያዪ ጉልበት ጠፊኡ። ነዚ እውን ዘይርድኦ መዓስ ኮይኑ ከተማታት ኤርትራ ኣስመራ ኸኣ ዓባያ ግርማ ዝህብዎን ዘመናዊ ህንጻታትን በሪሶም ተቐሊዑ ኣስከሬኖም ንግዳም ወፂኡ ብኹናት ዝዓነዉ ታሪኽ ዘለዎም ህንጻታት ባጽዕን ካልኦት ከተማታትን ኣብ ኣለዉ። ብተበግሶ ውልቀ ሰባት ዝተሰርሑ ሓደስቲ ኣባይቲ ብዶዘራት ተረጊጾም ምስ ንብረቶም በሪሶም ኣብ ኤርትራ ይትረፍ ገዛ ምስራሕ ዝዓነወ ምጽጋን እውን ገበን ኮይኑ ኩሉ ዝኸዓ ገና ብህይወቱ ኸሎ ኣቐዲሙ ሕነ ክፈዲ ዝደሊ ወይ ከዓ ብቑልዕነቱ ንዝሓዘ ቂም መፍደይ ክጥቀመሉ እንተዘይኮይኑ ከመይ ገይሩ ክኸውን ይኽእል? ንሃገሮም ልዕሊኡ ዝሰርሑላን ዝተወፈዩላን ናይ ቃልሲ መዛንኡ መፋዲቲ ሕነን መዋፅእቲ ቂምን ኮይኖም ስለ ዘይተማእዘዝዎ ጥራይ በብቕሩብ ተሳቒዮም ክመቱ ብህይወቶም ኣብ ጎዳጉዲ ዝድርቢ ጨካን ሰብ ምዃኑ ከመይ ኢሉ ክስሕቶ? ዓብ ወዳ ንሃገር ዝኸፈለት ኣደ እቶም ዝተረፉ ኣብ ባሕርን ኣብ ሳህራን ዝጠፍኡ ሓድጊ ስውእ ብጻየ ኢላ ተኸናኺና እንኮ ወዳ ዘዕበየት ስንክልቲ ተጋዳሊት እንኮ ብእንክኡ ሃገር ምጻር ሲኢናቶ ብዝኸዶ ጠፊኡ። እዚኣተን ኩለን ርእሰን ደርሚመን
ኣዒንተን ንብዓት ወዲኡ ኣብ መስኮት ቴሌቪዥን ናኸሪኦ መሬት ጠፍጢፈን ከም ዝረግምኦ ይፈልጥ እዩ። እቲ ዝርዝራት መወዳእታ የብሉን። እቲ ዝቕጽል ሕቶ ኸዓ ስለምንታይ ብርሰት፣ ስለምንታይ ስቓይ፣ ስለምንታይ ብሃገርን ህዝብን ምጽዋት ዝብል እዩ። መልሲ ናይዚ ሕቶታት እዚ ብልክዕ ክንፈልጦ እኳ እንተዘይከኣልና ክንግምግም ግን ዘይንኽእል ኣይኮናን። ብወገነይ ክልተ ግምታት ኣለኒ። ኢሳያስ ብቑልዕነቱ ዝሓዞ ኣብ ኮራርምቱ ቀርቂርዎ ዝዓበየ ቂም ክህልዎ ኣለዎ። ገና ብቑልዑኡ ኸሎ መዛንኡ ወይ ኣብ እዋን ገድሊ ናይ ቃልሲ ብጾቱ ዓጋመ ምስ በልዎ ሸዓ ዝቐርቀራ ቂም ክትህልዎ ኣለዋ። እታ ካልእቲ ግምት ከኣ ህዝቢ ኣብ ልዕሊኡ ብዘለዎ ጽልኢ ካብ ስልጣን ምስ ተኣለ ከም ዝብቀሎ ስለ ዝፈልጥ ኣቐዲሙ ሕኒኡ ክፈዲ ስለ ዘለዎ ኣብ ልዕልቲ ዝሕንሕነሉ ዘሎ ህዝቢ ኣቐዲመ ሕነይ ክፈድለኒ ስለ ዝበለ ክኾን ኣለዎ። መበገሲኡ ብዘይገድስ ኢሳያስ ሰብ ምዃኑ ኣይተርፎን እዩ። እኳ ደኣ ሰባት እናጽነተ ዝነብር ሰብኣዊ ፍጡር ግን ከኣ ብኸምኡ ሰባት ዝሕሎን ዝዕቀብን ሕሱር ሰብ ናይ ሎማ ሓለውቱ ዋርድያታት ጽባሕ ዝእሰሩ ግዳያት ክሳብ ዝእሰሩ ዝዕንድሩ ብኢዱ ክሳብ ዝጉተቱ ምእንትኡ ዝሞቱ ሎሚ ዓብዮም ዝኽልሱ ጽባሕ ምስ ተኣስሩ ግን ኣምሪሮም ዝጠዓሱ ሰባት እዮም። ኣቦይ ባሻይ ዘርኣይ ነታ ኣብ ፒያሳ ከተማ ሰገነይቲ ዝደርበይዋ ለበዋ ንሓደ ካብዞም ክቢለ ዝተዛረብ ኩሎም ሰባት ዝረኸቡ መሲልዎም እዮም ሰው ዘበልዋ። ነቲ ሓላው ኢሳያስ ተባሂሉ ዝተነግሮም ጎበዝ ከይተቐደምካ ቐድም፣ ከይሓሰርካ ኽበር፣ ብዓቢኡ ኸዓ ንጥፍኣትናን ብርሰት ዓደቦኻን ዘንቀለ ሰብ ትሕሉሎኻ እሞ ሃየ ንድሕነትና ተቐዳደምዮም ዝብልዎ ዝነበሩ። እኖ ኸዓ ኣነ ዘረባን ለቦዋን ኣቦይ ባሻይ ዘርኣይ ኣብቶም ናይ ብሓቂ ሓለውቲ ኢሳያስ ኣፈወርቂ መታን ክበጽሕ ዓዊለ እደግመሎም ኣለኹ። ንሓለውቲ ኢሳያስ ከኣ ንስኻትኩም ካብ ኣብራኽ ህዝቢ ኤርትራ ዝወጻእኩም ብረት ህዝቢ ኤርትራ ዝዓጠቕኩም ደቀዛ ምስኪን ሃገር ኢኹም። ሓልየትኩምን ልቡኹምን ንህዝብኹምን ሃገርኩምን ይኹን። ሃገርኩም ዘብርስ ህዝብኹም ዘጽንት ገበነነ ኣብ ክንዲ ምሕላው ሃገርኩም ኣድሕኑ ህዝብኹም ኣቕስኑ። እትዕንግልዎ ስድራ ኣቦናደን ወይ ኣሕዋት ክህልውኹም ከም ዝኽእሉ ፍሉጥ እዩ። ደቀቕቲ ቈልዑ ዘለውኹምን ኣለኹም። እንተኾነ ኩሎምቶም ሃገር ንምምጻእ ኮነ ንምዕቃባ ዝሓለፉ መንእሰያት እውን ከመኻትኩም መንእሰያት እዮም ነይሮም። ሞት ዝፈርሕ ካብ ሞት ኣይተርፍን እዩ። ክብሪ ዘለዎ ሞት ግን ኣብ ታሪኽ ዝዝከር ዓብ ዕድል እዩ። ታሪኽ ኣብ ዝስራሓሉ ቦታ ምህላውኩም ንባዕሉ ዕድለኛታት ኢኹም። ድሕነት ህዝብን ሃገርን ልዕሊ ኩሉ ኤርትራዊ ኣብ ኢድኩም ምህላው ፍለጡ። ህዝብኹም ሃንቀው ኢሉ ይጽበየኩም ኣሎ። ኣነ እውን ለቦዋ ናይቶም ክቡር ኣቦ ናብቶም ኣብቲ ታሪኽ ክፍጸመሉ ዘለዎም መፍትሒ ሃገራዊ ድሕነት ዝተቐብሮ ቦታ ዘለዉ ዕድለኛታት ሰባት ማለት ዋርድያታት ከብጽሐ እዛርብ ዘለኹ። ሬድዮ ኤረና ዓዲ ባሪን መንደፈራ ዝዓዶም ኣብ ቀጽሪ ሚኒስትሪ ትምህርቲ ናይታ ከተማ ብዋርድያ ዝናበሩ ኣቦይ ገረንኪኤል ደርፊ ጎርዞ ጊላዋ ኣይሰድድን ይኽብሉ ኣዘውቲሮም ይዛረቡ ነበሩ። ኣነ እውን ኣብ ዝቐረባ መዓልታት ካብ ኤርትራ ናብ ኣዲስ ኣበባ ንዝመጹ ሰባት ኣብ ኣስመራ ዝዝረብ ዕላልን ደርፊ ጎርዞ ጊላዋን ክነግሩኒ ሓቲተዮም። እናሰሓቑ ኸዓ ዕላል ደቂ ኣስመራ ዝበልዎ ከም ዝኽብሉ ደጊሞሙለይ። ኣብ ኤርትራ ክንደይ ሰብኡት ኣለዉ ይሓትት ሓደ፣ ብዙሓት ይምልስ ካልኣዮ። ናይ ብሓቂ ሰብኡት እኳ ዝብለካ ዘለኹ ይደግም ሓተታይ። እሞዞም ኩሎም ጠጠው ኢሎም ዝሸኑ ደኣ እንታይ ስም ከተምጽኣሎም ደሊኻ ይደግም መላሳይ። ሓተታይ ንሕትኡ ባዕሉ ብምምላስ ከኣ ኣብ ኤርትራ ሓደ ሰብኣይ ጥራይ ዘሎ። ንሱ ንኹሎም ዞም ካልኦት ሰብኡት ትብሎም ዘለኻ እንኩም ዛብረት ቅተሉኒ፣ እንተ ደንጊኹም ግን ኣነ ክቐትለኩም የሉ እንድዩ ንኹሎም ብረት ዓዲልዎም። ኩሎም ግን ምስ ብረቶም ከለዉ ወወጢጡ ይኣስሮምን ይቐትሎምን ኣሎ ይብል እሞ እንካ ብረት ቅተለኒ እንተ ኣቢኻ
ንስኻ ትቕተል እናተባሃልካዶ ክሳብ ትቕተል ስቒልካ ትጽበይኻ ኽብል ንሕትኡ ባዕሉ ይመልስ ብምባል ዕላል ጎርዞ ጊላዋ ደቂ ስመራ ደጊሙለይ ምስ ዕላል ጎርዞ ጊላዋ ደቂ ስመራ ትመሳሰል ኢሳያስ ምስ ሰኸረ ባዕሉ ተዛሪብዋ ዝተባሃለት ዕላል እውን ሰሚዐ ሓደ ግዜ መስተ ምሰብ ዝሕብ ብድዐ እዛ ኩላ ሰብኣየ ትብል ደው ኢላ ትሸይን ደኣ ኣብያላ ከም ዝበለ ካብ ሓለውቱን መካይዱን ሰሊኹ ኣብ እዝንና ዝበጽሐ ዘረባዮ እሞ ስልጣኑ ተጠቂሙ ከምዚሉ ንኸምኡ ሰብኡት ዘቆናጽፍ ሰብኣይ ደኣ ብኸምኡ ሰብኡት ተሓልዩ ክነብር ግቡእ ድዩ ንሓለውቱን መካይዱን ከይተረፈኳዩ ሰብኡት ኣይኮንኩምን ዝብለኩም ዘሎ ብብድዐ ዝተለዓጠጠ ቐታሊ ካብ ተግባሩ ደው ከም ዝብል እንተዘይተገይሩ ሞዕሉ ክቐትልዩ ዝነብር ብፈተውቱ ከም ዝጅምር ከኣ ብግብሪ ኣመስኪርዩ ገበነኒ ኸኣ ሰባት ክሳብ ዘጽንት ክሕሎ ዘይኮነስ ብሓለውቱ ክእለዩ ዘለዎ ዝኸበርኩም ሓለውትን ዋርድያታትን ኢሳያስ ካልእ ኤርትራዊ ተበንዩ ክረኸቦ ኣብ ዘይክእል ታሪኽ ዝፍጸመሉ ቦታ ኣለኹም ከም ሓለውትን ዋርድያታትን ላዕለዋይ ሓላፊ መጠን ብዙሕ ገንዘብ ስለ ትኽፈሉ ይኮነን ገንዘብን ክብርን ብኻልእ መንገዲ እውን ክርከብ ይከኣል እዩ ኤርትራ ካብ ድኽነትን ድኻምን ብሰንኪ ድኻማ ዝርአ ዘሎ ናይቶም ቀደም ሰዓርናዮም ጎረባብቲ ናይ ወራርን ጎበጣን ምውጥዋጥ ክትላቐቕ ህዝባ ካብ ስደትን ሕስረትን ድሒኑ ሓይሉን ሓድነቱን ክዕቅብ ቀሲኑ ሃገሩ ኸልምዕ ነብሱን መሬቱን ወኒኑ ክብድህ ብጎረባብቱ ክኽበር ናይ ሓደ ካባኹም ትብዓት ትጽበላ ነዚ ንምግባር ዕድል ዘለኩም ከኣ ብዘይ ቃል ዓለም ንስኻትኩም ጥራይኹም ርኢቶይ ብዘረባን ለቦዋን ኣቦይ ባሻይ ዘርኣይ ክድምድሞ ህዝብኹም ደም ይነብዕ ኣሎ እሞ ህዝብኹም ኣድሕኑ ለቦዋ ኣቦይ ባሻይ ዘርኣይ ንሓለውትን ዋርድያታትን ኢሳያስ ብቐንዳ እንሳያ ሰማዕ ከዓ ትጽበላ ታደሰ ኺዳነ በርሚንግሃም እዚ ሬድዮ ኤረና ድምፂ ራድዮ ኤረና እዩ መልእኽታትኩም ናብ ሬድዮ ኤረና ኣብዚ መደብ እዚ ካባኹም ካብ ሰማዕትና ንዝመፁ ርእይቶ ነቐፌታ ማኣረምታን ካልእን ዝቐርበሉ መደብ እዩ መርሓባ ክቡራት ኣሕዋት ከሞቱ ዝከበሉ ምዉቕ ሰላምታ ይብጻሕኩም ቀጺለዊን ህይወት ናይ ስደትን ቅልውላው ውሽጣዊ ሃገር ኤርትራን ኣብ ዝቐረባ ግዜያት ዘላቕን ናይ ሓዋርን ፍታሕ ንኽረክብ እቲ ቀንዲ ትምኒት ኩላህና ዜጋታት ኤርትራ ስለ ዝኾነ ብጸሎት ምስ ተስፋን ስራሕን ወሳሲኺናስከ ክንገጥሞ ንፈትን እምበኣር ግረም እዚ ሕጂ ተጀሚሩ ንርእዮ ዘለና ርእሱ ዝኸኣለ ኣርእስቲ ዕላዊ ቻለንጅ ይኣክል ዝብል ጽቡቕ ክንደይ እኳ ጽቡቕ በቲ ኣድማዒ ሸነኻቱ ድፍረት የነጽር በቲ ኸልኣዊ ሸናኹ ከዓ ሌላ ኣብ ነንሕድ ዝፈጠረን ዝፈጥር ዘሎ ንመስል እንተኾነ ግን ናይዚ ስግንጥር ስርዓት ክፍኣት ነፍሲ ወከፍ ኤርትራዊ ዘጋ ክፈልጦ ዘሎ ሓደ ሓቂ ኣሎ ንሱ ከዓ ብይኣክል ዝእረምን ዝዕረን ስርዓት ከም ዘይኮነ ፍሉጥ እንድዩ ከምኡ ካብ ኮነ እምበኣር ብውልቃዊ ኣረኣእያይሲ እዚ ዝተረግመ ጉጅለ ጥፍኣት ብይኣክል ዘይኮነስ ብሓይሊ ካብ ሱሩን መሰረቱን ክንፈልሲ ተወንቂሱ ንዝጠፊ እዩ እዚ ውፅዕን መሽክንን ህዝቢ ኤርትራ ደቂሱን ተሓጒሱን ቀሲኑን ዕለታዊ መነባብርኡ ክገብር ዝኽእል ዝብርህቶ ኣሎኒ ብዝኾነ ነብሲ ወከፍ ሰብ በብቲ ዝኽእሎ ፀፅር እንተደኣ ደርቢዩ ኣንጻር እዚ ርጉምን ክሓድን ቀዳምን ስርዓት ዘላይ ፍትሒ ዘይዕወተሉ ምኽንያት ኣይክህሉን እዩ ብርግጽ ብተወሳኺ እንተደኣ ዓይንትና ከፊትና ኣእምሮና ስሪሕና ብሓባር ኩላህና እንታይን ከመይን ውዲታት ይኸይድ ከም ዘሎ ኣብ ርእሲ ልዕለውነትና ንነብሲ ወከፍና መዓልታዊ እናበረሃልና ይኸይድ ከም ዘሎ ብግብሪ ኣብ ባይታ ዝርአ ዘሎ ሓቂ እዩ
أبسساتات استمسرت بايتو ودب مرحت هاجرات أفريقيا أفكتنا عدي سابا كم بنقص هاي السلاسة بصبق منفساوي حد النت مسرتها جيكا مغرب أبزي وانزن من تاي تدلي ملقت له أحوات سوقيلو زمتي أجنداوين هيكونن بحسب زولي من قدي أقلالسا كنزي يمزولنا زلو هاي السلاسة جينا ينيرو أي بدلن أي قبطن حدثات هاي انددن وأنصارو قادعا بسلع اللي صورة ساتات جيغا ينيرو إريترا أكال إثيوبيا ينيرا حجون اندقنا نبديا إثيوبيا كتملسيا زمسل حلمتات زحلمو زلو مسلو كنديكوا كيسلطوم دا عنبر انبار كبور هزب إريترا كمزي ستقسي انت دعا خوينو حلمتاتهم زي معشا ويدلينا لو مالتيو هزبنا زقفي هاجرنا زقاصلي تريتنا زبرسي زي نبور مدفعت الفصني إريترا مريتان در هزبا عيدلينني وزبلي نعنا هاي جغنانان هاي نحنان هاي ملكتنان ون جغانونا حلفات شواعتن وقعتن نايك السبصتنا كم مخانوم نزي مس تعيات تمنيو مسرساتات زبعات زلو وجيلي إسياس كم أون نحدثتي بصوتو مرحتي إثيوبيان تحبركم كحلف عيدلين أمود أعتمد أختي لدكتور عبين مسارحتو زخني لما مقرسان أبزي ملكتكم قهسد دك سباتن قهسد لونت حقر إيتران أباقنن إسياس بزبارخولكم فاللاوي سلطان تتقيمكم حق مسيلكم كيح مسمر تتحسوس لزلكم كابزي أقول التحساسبا يكون تقبارات انت تقطبكم زحاشي مخوني انت زي اللو بزي تكايدو زلكم من قدتات زلاغن نحوارون سلام كم زي مسئن عساتكم كن هزبكم تحبر تقدد بمجمريا سلام حقركمن هزبكمن كتقدمون كترقاقون انت تقولوا قدم زخونا نقر زحاشي مخوني زلاغي فطرن سلامن نحوارون هزب إتران إثيوبيان كبابينان يكون برفقنا كاب ود برهانو حقر شودن ألو رجرنا بمجمريا عوتن سلامني منكم بزت منازل لكم دستفنت كاب تعميدنا حجكن كبرت زلقو حنت حفنا قديت بالوالكران الشاي قبرهان سكادت انيا تزارب لا بتخكل انت لا فقدنيا عنكم حجي كبرت الموقوس مع اخيكم بدك تحققسي بجزا حر على الليل اذا اتحقني رسالت كل قد تعطي حول عليه الليل ليش ذا رايت وي قيل انا عارف انت عارف انت شعب انت عن حن وجزاجر انت الدريفو زي اس قويتيا سكنيا خركبايك الكم زول درفي كلنا يرمس كم حج حبيب تلوقيلو زي كون وجزاجر شعور درفو درفي هجي تاخذ له كان كده اذا ودي اعطيها خلاص يردوا يردايو انت قولي بزمن وبي يسمعنا وبي ياخذ نبض ابجع منامبري رؤي نغرازي تانك يقني لي كبرتي حتى علما انني حتى نرئي نقوم بالله سلام احمد سيف ثانك يو زي دمس راديو إيرنا مرحبا راديو إيرنا كما يلقوا أب شمونت مقابيت أبز جزان إسياس شمونت جزاناتين كم تقدم تسماريان ولد مريم أبد قد لو الحير تقد لحرني ترازقوله شمونت مقابيت أبي تبكي شمونت جزانين أبز من إسياس كا شمونت جزانين كذا خبركم مس بزح خبرت سلام إيرنا كبرات كلهاتكم سبعي من سبيتي صبق جزيه سلام زلو جزيه كما اسألكم ما تقول ذكا على بيابيهر طلسنا نقبر كأسئلنا كنبلون ندلي حزب إرتاع هاي لسلاسة خمسة كله خمسة حجي أبي زقبر عزلو يزمت إيه بنتو مرب تقبلي أنا بعلي كله كمزة حجي الناس حقي يمتئو ذيك الناس حقي نزخل سبيا صحاحة يبلنا له أبي هاي لسلاسة وانتبهي هاي لسلاسة قن حز مسبره قرطم يزبلنا الجهة
ንኽቁርጥመና ኣስናኑ ስሒሉ ከመይ ይገብር ኣሎ እሞ ህዝቢ ኤርትራ ከይትጋገ ድሓር ኣብ ጭንቂ ከይትነብር እጂ ከዓ እዚ ሰብኣይ እዚ ንኣና መጥፊእና ከም ምዃኑ እዚ በላዕ ሰብ ምስ ዝበላዕ ሰብ ተሻኸር ይኹን ኣና ከጥፍእ ከም ዝመፅእ ከዓ ኣፀቢቁም ፍለጡ ኣዋልድና ኣወዳትና ኣስላምና ክርስታንና ሓቢርና ነዚ ሰብ እዚ እፎ ኢልና ወላ ዝወስደኒ ተዝረክብ እኳ ኣነ መጀመር ኩሉ ነይረ ኣሜሪካሲ ንዓና ወላ ሓንቲ ትገብረና ተጥፋኣና እምበር ኣይትገብረና ንሕና ግን ብማዕደድ ኣክንፋቀር ኣለና እምበር እዚ ትገብሮ ዘላ ፅቡቅ ኣይኮነ ኣሜሪካ ሕጂ ግን ምእንቲ ናብ ሩስያን ናብ ቻይናን ከይንኸይድ ኢላ እያ ተብል ኢሳያስ ፈትያ ኣይኮነትን ባራ እናበላ ከሎስ ፈትያ ኣይኮነን ሓቢላ ናብቲ ከይትኸይድ እያ ኣቢላ ዘላ እሞ እዚ ወድሓንኩም በጃኹም መንኻ ትብሎ ዝብሎ ግን መልሓስካስ ፅቡቅ ነይሩ ግን ተግብርካስ ፅቡቅ ኣይኮነን ኩሉ ትዛረበስ ሓንቲ ጥዑይ ኣይረኸብ ኩሉን በስ هاي بدنا كمان نريد أبرنا عن سلام سلام في الدنيا اللي يركزوا في المأذون الجبان ساعات باندا بكون سرعة باندا إلى الرزق من دون يبحث من نفسه من يستقبل الكائن الدين باندا سرعة كلنا نفعلنا بكرنا خسرهم علو هنا كلنا كلنا يتركون بالتحاضر أجنا أجهم وكل جرائم عطل كفالة رحمنا حراجة سلام لكم الله بكتير جميعا مرحبا رينا أنا زكاتة له ناي دكتور عسفاوي بيجي تشبق الزارة بيزلو جد يتبقى تورنا أي تخينيا يزلو زلو كي وررتنا بيجي إحنا خيدين تفقنا لنا سلذي إذا الحقيقة جزء تين ترى يقولوا لنا يتبقى مدبات كسبوا الزخود بقليل خون في إذا كم يفرقوا أصفحهم كفرقون مبرهق تقولوا من قدي حاولت أن نكتبنا إلا وكما لغو تشاو نخبركم ربينا الشمي جرام تخلب بحال كاب كندا يقولون لكم نخبركم عدالتي ردي أرنا مجمرة نخبر السلام تاي صحكم أما حالتاوي صحكم أساد ترخوا إن تمنكم بمددكم بما حقوس محاني إن يقصلكم كسرد ما كنبركم ذلي للخو قدمي كتم حلقة في بخبري يقدمكم معلتي تا ذلي هذا للخو قدمي ما حوز قدميها أتم سراي تسوء شدنو أتم أقرب زاي تسوء شدنو أتم حماسين تسوء شدنو أتم دك سمحار تسوء شدنو أتم دك باركا تسوء شدنو نتاكم هم يسخم تدمنو بيتخونوا حابلكم بعضهم ديانو حابلكم كرمي مشاطة عرحنور حابلكم كمتي كرمي كم تقدم جقلناتكم إلي إجفائلكم عم نسوا حضركم ردوا بعضهم نزعلوا الشيطان هذي إرترا بعض خون بعض سلطان سراوت إرترا خون بعض سلطان من شيء إرترا خون بعض سلطان إرترا تكون حاضر سلام الرحوان ما كان زخونه مخانه ما سبحات إفريم قريبنا أنا أتا سبحات إفريم بلع أحواته اندخاء أتا سبحات إفريم كندي جانو زفاكا أتا سبحات إفريم كندي مأسي كحاجر زوساخا من كعيمن إن دابركا مش إشاء المخركا إنه على مجاتكا بكي جبرخا كمم نتمشترفوا بصدكا عالم السعي ترفع تخيب اقرخا إشاء يدقن كم تيخب خيو نسخا عوض من حزبي أسرا عوض نقول هذا يعني لك زي دمس راديو إيراناي نورامات وفارو سمعكم دو دهايزم وفارو سمعنا وتكال سمع صلاينا يفرو تاريخهم زحكو دوينهم صلولو نزحسب بالبي زستوعلو بدوهم زموتو هيوتهم كله بدوهم زموتو هيوتهم كله سان تبعات سان سنمنكاس
نتأذى سمعك سقولك مبقاس حلنا خاميتكاس تاريخك مدمساس بهوات كلخاس داقم كتتعاس قالهم اكوا فلوتي ومحير نفسه فتوت عدمه مسدفاكم زدفاكم عندبت بنؤس عدمكم زبلكم لا خرتت قوانوت مسمصكم مستنكره هيوت برخاز وفركم كدلي ناصنت انتاي دا حجي حرنت نصيكم تدلي والكم نصلمات جهنم زحفر زحنخ ازي زسدمم ابت غزي سورا كسات حنانق ساعتو طمطم عشال زبلكم ما افتحيال قطم عوت نحفاشلكم بصوت زقبركم حساب مبلو ذكروا احواتكم بلح كينات كوينو عصمم كيوقعكم حساب مبلو ذكروا احواتكم بلح كينات كوينو عصمم كيوقعكم اسك ذكر برخت انت حلاف مقدي انت رخيب كايان ملي سلام بللي بنؤس عدمخا زبلكا شنكولل ملي ارترانا كي توسد حزبها خيبدل انتاي دا ترغب حجي كونكا شنت جمل كم اون وسكا انت شو تبل نفاسنا يبرخا مهورات لبامات يهلو دبطقاخا الكاخت محصنك تذكرو ديخا ويس تغحي فيو يلون ابلبخا منيته يطعنايو يعبل بوناخا هو منيته يطعنايو يعبل بوناخا كاتسيلون قالن تبلكو ني انجينير اسقدوم يامن اندي لبها خمزي قيم تذكرو دو امنوس ادمخا تمهاراي منسي كلخا نتوم ناصنت نمدلاي برخا زوصو متعابيتي دغزاوتخا بنافقات كبدي زبلع زيمخا وايزا قماي حالفه لما حجون كان قدما انت هيدا ترغب حج خاب قما زي ركبو ناي كبر مزنا تغير كان ابتز حاسره نابنا راسي حسر قاونا سباي اتو كابخا يدحننا هو سباي اتو كابخا يدحننا قربك يحيش ود تخول برسه امانت رئي يخزلل تافتوتو زيمو شابلو نعوش بلو كلاش انت اخلو ولا كوا قالات انت غاير بورزي قالاتو انت زي بلي شابلو زعشا درقي زي بالحقي تازيماس نسايا تسمع بحبوء ملوختو زما شمور رئيو بزي حقوس منفس اكالو زهابه دا كما يلوخ حقوس بدهو ززمه افت غزي قدلي يفلط انديو بعلي مني فتاوي مني صلاي بلك زلالي بقلت ينبب بزي حدا خولي موداتا جن زحزنخا حسرات وفارو بحر دار داراش مستخفته مس اخلس عسعيد كبرو سبت بالكاس ويكي درفت مسيلون قبارو مسكونه متممات حد انتاي زغبرو قاليوم ساعتي قاليوم درفتي اوقحهم ما حضرو قاليوم ساعتي قاليوم درفتي اوقحهم ما حضرو زحمم زفدمن زفتر الكاغانزا مرعاز قاصرا مرعو خيحازا حزب بحر دارك قديسو وازا نغرو خورته قلبت كوينو قددات وفارو ازيوم زحزنو بحفرت وصيوم قصم تشفينو حزب اواسا اديس ابا ايدلين درفوم ولاون انتفتنو كبو زلوم نقيفوم بلاكسي يسمعو خبلو درفوم سنيو بلا يحقوسي يقدرو نعنات اللي الناس تابحر اندا الله نقرات كتريو عزيز قرم ندايون نايلبي زحلم اب حلمون قالون دي قسم بجاهم ارتراويان اباينا فليتنا بحبار نسقوم بجاهم ارتراويان اباينا فليتنا بحبار نسقوم سجزا برهاني كواشنطن دي سي يغني لي راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالف لإرتوارن غازيتنياتا زدالو نتا راديو زخبركم سمعتنا نزي ساعة زي تلاليوز نبرا حفشاوي مرباطنا نمززام داقماي زينا انهو
ዋንነት መንገዲ ኣየር ኢትዮጵያ ዝኾነት ቦይንግ 737 ወዲቓ ብምሕምሻሻ 157 ሰባት እሞይቶም ናይታ ካብ ደቡብ ኣፍሪቃ ተበጊሳ ሰንበት 10 መጋቢት ንኮ ኣብ ኣዲስ ኣበባ ሓፂር ዕረፍቲ ኣካይዳ ናብ ናይሮቢ ተምርሕ ዝነበረት ነፋሪት ቀዳማይ ፓይሎት ካፕቴን ያሬድ ጌታቸው ድሕሪ ምብጋሶም ቴክኒካዊ ጸገማት ኣጋጢምዎ ናብ ኣዲስ ኣበባ ኤርፖርት ክምለስ ሓቲቱ ምንባሩ ይግለጽ። ኣካያዲ ስራሕ ሲቪል አቪዬሽን ኢትዮጵያ ኣቶ ተወልደ ገብረ ማርያም ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ መግለጺ ጠንቂ ሓደጋ ናይታ ነፋሪት ሙሉእ መርመራ ተገይሩሉ ኣብ ዝተጻፈፈሉ እዋን ንህዝቢ ክንገር ምዃኑ ሓቢሩ እንተኾነ ኣብዚ እዋን እዚ እቲ ሓደጋ ኮነኢልካ ዝተሃንደሰ ንምዃኑን ዘይምዃኑን ምግላጽ ኣሸጋሪ ምዃኑ ሓቢሩ ኣቐድሞ ኣቢሉ ቅድሚ 4 ዋርሕ ተመሳሳሊ ስራሓት ዝኾነት ቦይንግ 737 ኣብ ኢንዶኔዥያ ወዲቓ ምሕምሻሻ ዝፍለጥ እዩ። ኤርትራ እትርከበን ሓያሎ ሃገራት በዝሞት ናይዞም 149 ተጓዓዝትን 8 ኣባላት ነፋሪትን ዘስዓበ ዝሕዝን ፍጻሜ ናይ ሓዘን መልእኽትን ኣመሓላሊፈን ኣለዋ። ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስተር ሃገር ብወገኑ ብስም ህዝብን ሃገርን ኢትዮጵያ ንኹሎም ኣባላት ስድራ ቤቶም ግዳያት ናይ ጽንዓት ያብኩም መልእኽቲ ኣመሓላሊፉ ኣብዛ ካብ ከተማ ኣዲስ ኣበባ ተበጊሳ 47 ኪሎ ሜትር ርሒቑ ኣብ ዝርከብ ከባቢታት ቢሾፍቱ ዝተሓምሸሸት ነፋሪት ዝነበሩ ተጓዓዝቲ ናይ ኢትዮጵያ፣ ኬንያ፣ ጅቡቲ፣ ሶማልያ ዝርከብዎም ዜጋታት 35 ሃገራት ምንባሮም ማዕከናት ዜና ኢትዮጵያ ይገልጻ። ብፖለቲካውን ህዝባውን ናዕቢ ዝናወጽ ዘሎ ፕሬዚደንት ሱዳን ዑመር ሓሰን አልበሽር ንሓያሎ ኣዘሲ ሰራዊት ሃገር ማዕርግ ወሲኹ። ወሃብ ቃል ሰራዊት ሱዳን ኣሕመድ ኸሊፋ አልሻሚ ብዓርቢ 8 መጋቢት ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ እቲ ወሳኽ ማዕርግ ኣብ 1993 ብዝወፀ ሕጊ ተሞርኪሱ ዝተኻየደ ምዃኑ ገሊጹ። እንተኾነ ናይቶም ካብ ስልጣኖም ዝተፋነዉ ኣዘሲ ሰራዊት ዝኾነ መግለጺ ኣይሃበሉን። ካብ ወርሒ ታሕሳስ ጀመረ ህዝባዊ ናዕቢ ሱዳን ህዝቢ ንሰራዊት ሃገር ምስ መንግስቲ ዘይኮነ ምስ ህዝቢ ክውግን ጻውዒት ከቕርብ እኳ ተጸንሐ ሚኒስተር ምክልኻል ዓዋድ ኢብን ኡፍን ሓለቓ ስታፍ ከማል ዓብደልማዕሩፍን ዝርከብዎም ላዕለዎት ኣዘዝቲ ሰራዊት ኣብ ጎኒ ፕሬዚደንት አልበሽር ደው ከም ዝብሉ ገሊጾም እዮም። እዚ ሓድሽ ምዕዳል ማዕረግ ሰራዊት ነቲ ናይ ህውፅፅ እዋን ኣዋጅ ከካየድ ዝተመዘእ ሓይሊ ዕማም ዘጠቓልል ንምዃኑ ዝተዋህበ መብርሂ የለን። እቲ ሓይሊ ዕማም ፍሉይ ቤት ፍርዲ ኣቂሙ ኣብ ሰላማዊ ሰልፊ ንዝተሳተፉ ውልቀ ሰባት ፍርዲ ክህብ ጸኒሑ። እቲ ፍሉይ ቤት ፍርዲ ኣብ ጽባሕ ኣጉራዊ መዓልቲ 8 መጋቢት ን9 ደቂ ኣንስትዮ ኣብ ሰላማዊ ሰልፊ ተሳቲፍክን ብዝብል ክሲ ናይ 1 ወርሒ ማእሰርትን 20 ናይ ኩርማጅ መግረፍትን ምብያኑ ኣብ ሓያሎ ኣህጉራውያን ተጣበቕቲ መሰላት ደቂ ኣንስትዮ ቁጥዐ ፈጢሩ እዩ። ሰራዊት መንግስቲ ሶማል ሓደ ላዕለዋይ ኣዛዚ አልሸባብ ከም ዝቐተለ ኣፍሊጡ። ኣብቲ ብ5 መጋቢት ኣብ ከተማ በለድወይን ዝተኻየደ ስርሒት እቲ ኣባል አልሸባብ ኢዱ ንዘይምሃብ ንነዊሕ ከም ዝተታኾሰ ኮማንደር ፋራሕ ዓሊ ዋሱገ ንጋዜጠኛታት ገሊጹ። እቲ ሓደ ካብ ላዕለዎት ኣዘዝቲ አልሸባብ ምዃኑ ዝተነግረሉ ሶማላዊ ኣብቲ ሃገር ንዝተኻየደ ሓያሎ መጥቃዕቲ ቦምባታት ቀንዲ ሃንዳሲ ምንባሩ ይግለጽ። ሰራዊት መንግስቲ ሶማል ነቲ ኣባል አልሸባብ ድሕሪ ምቕታሉ ኣብ መንበሪ ቤቱ ድሕሪ ዘካየዶ ተፍትሽ ናይ መኪናን ሰብን ዘጠቓለለ ሓያሎ ነቶክትን ዝተጻወደ ቦምባታትን ከም ዝረኸበ ተሓቢሩ። ብዓቃብ ሰላም ዝድገፍ ሰራዊት መንግስቲ ሶማል ምስ አልሸባብ ኣብ ዝገብሮም ግጥም ንሓያሎ ቦታታት ሃገር ይቆጻጸር እኳ እንተሎ ጥሩፍ ጉጅለ አልሸባብ ሽበራዊ መጥቃዕታት ካብ ምግባር ኣይዕረፈን። ዝኸበርኩም ተኸታተልትና ነዚ ሰዓት እዚ ተዳልዩ ዝነበረ ሓፈሻዊ መደባት ሬድዮ ኤረና ብቋንቋ ትግርኛ ኣብ ዝተፈጺሙሎ ሬድዮ ኤረና